السلام علیکم، میں رشید، تساں میݙا چینل ݙیہدے پئے ہو رشید ولاگ۔ السلام علیکم بھراؤ، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ میݙے ویڈیو شروع تھیوݨ پہلے میݙے چینل کوں سبسکرائب کر گھنیجو اتے لائک کریجو، بیل دے بٹن کوں دٻیجو۔ تے آؤ تساں کوں اڄ نویں ویڈیو ݙکھینداں۔ تے امب جیڑھے مطلب پٹیندے پئے ہن، ہیر تاں امب اتنا کائنا ہن علاقے دے وچ، ٻہوں کم پیداوار ہی امبیں دی۔ تے آؤ جیڑھے چند امب کھڑن تہاکوں میں ݙکھینداں۔ آؤ ہݨ ویڈیو ݙیہدوں امبیں دی۔ تے اے امب ہن سئیں کوں آکھیا ہویا۔ اے کجھ امب ہن جیڑھے مطلب اے بچے کھڑن۔ اے ہن اپݨا، اینکوں سݙیندن کالا لیٹ۔ سݨے سی، اے اپݨا سبزی ہے، تہاکوں ݙکھیندا رہنداں ویڈیو دے وچ۔ اے ایکڑیں دے ایکڑ، اے ساویاں توریاں رہندیاں پئین، ݙٹھے وے۔ اے ساویاں توریاں تھی ڳیاں ساریاں۔ اے پورا 3، 4 ایکڑ نا، اے ساوی توری ہے جیکوں آپاں آہدوں۔ اچھا، اے امب تہاکوں آکھیم، اے امب ہن وے، اے ہے کالا لیٹ سمر۔ اے باقی امب بچے کھڑن، ٻئے تقریباً جیڑھے امبیں دی پٹائی ختم تھی ڳئی ہے۔ سئیں، اے ہے کالا لیٹ، اے کجھ کجھ امب اے اڄاں بچے ودن۔ اے تھوڑا لیٹ ہوندے، تقریباً اے سردیں کوں ہی تاݨی اے کھڑ سڳدے، کیوں جو اے سارے نوں لیٹ امب جو ہوندے نا، اے ہوندے۔ اے ݙیکھو، ماشاءاللہ جیڑھا پھل کھڑے تاں چنڳا کھڑے ایندا، جیڑھا پھل نکتے نا، بہترین کھڑے۔ اونویں صاف ستھرا کھڑے۔ تے موسمی امب ہن جیڑھے، ہیر موسمی امب اتنا ہن کنا جو بیماری لڳ ڳئی ہی، مطلب اے ٻور چنڳا چاتا ہن علاقے دے وچ۔ تے امب مطلب صحیح کائنی پھلے۔ ٻور دے وچ وی نا او کر ڳن۔ ٻور چنڳا بھلا لاتا ہنے، میں سارا علاقہ پھردا ݙیہداں، میں ݙیہدا رہ ڳیاں، چنڳا ماشاءاللہ پھل پھول ہنے۔ تے اچانک ایویں جیں پھرے اپݨا پھل تے آئن نا، تے ولا ٻہوں کم پھل لاتے نے، مطلب ایجھی کوئی بیماری آئی ہے، او اپݨا پھل نہیں لا سڳے۔ ٻور سارا کر ڳئے، چند امب لڳن، اتنا وپاری کجھ گھاٹے وی ہن تے کہیں کوں منافع ہن۔ اور سئیں اے باغ کھڑے تہاکوں آکھیم۔ تے اے ہے جیڑھا ہݨ تہاکوں ݙکھیندا پیاں، اینکوں سݙیندن سئیں کوں آکھیا چٹا لیٹ۔ اے چٹا سمر ہے سئیں، اے ݙیکھو رنگ وی ایندا چٹا ہے، جی آہدن چٹا۔ اے ݙیکھو۔ اے ہے سئیں کوں آکھیا چٹا لیٹ۔ اینکوں آہدن چٹا لیٹ امب، ماشاءاللہ جیڑھے داݨے کھڑن صاف ستھرن اتے زبردست امب ہن۔ اے ݙیکھو۔ اے بہترین امب لڳے کھڑن سئیں۔ اے ہے سئیں کوں آکھیا آہدن چٹا لیٹ آہدن اینکوں۔ اتے اے کھاوݨ واسطے بہترین امب ہوندے۔ اتے ایندا مطلب اے ڄالا زیادہ ہوندے۔ او موسمی نوں مطلب اے تھوڑا اوندی چاہت ہوندی موسمی امب دی۔ اے جو ہے تھوڑا اے ڄالے دی وجہ نوں نا تھوڑی کم کوالٹی ہوندی ہے۔ تے مگر سک نوں ہر بندہ کھمدے کیوں جو امب موسمی ختم تھی ویندن نا۔ ہیں سانگے جو ہے تے ولا مطلب بندہ شوق نوں کھمدے۔ جے میرے امب دی یا پنڈوں دی موسم ختم تھی وے نا، ولا او مطلب چنڳی لڳدی ہے، جیویں شکر کھٹے سواد امدے، جی مثال آہدن اونویں۔ جے میرے کوئی شے ختم تھی ونڄے نا، ولا او موسم اوندی چڑھ ونڄے، ولا او چنڳی لڳدی ہے۔ ہیں طرح تے اے وی ایویں جیڑھا امب ہوسے، ہیں موسم کوں چنڳا لڳسی، کیونکہ موسمی امب جو ہن ختم تھی ڳئن۔ ہݨ تقریباً لیٹ امب ایہے تہاکوں ݙکھایم، لیٹ سمر کالا اتے لیٹ چٹا سمر، اے جیڑھا تہاکوں ݙکھایم اے ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ ڳچھے ڳچھے بݨے کھڑن، چنڳے امب وی صاف ستھرن، اینکوں سݙن چٹا لیٹ۔ سݨے سی، کوئی کتھائیں لیبراں اڄاں ودیاں وی ہن، تھوڑے بہت پٹیندیاں ودن، تقریباً اینڈ تھیا ودے ہوئے۔ او ݙیکھو، او ٹرالی امدی پئی ہے، او شاید لیبر چاتی ودی ہے، امب وغیرہ پٹیندے ودن۔ او امدی پئی ہے۔ اے امب آلے سی پٹݨ آلے تے لیبر چاتی ودن تے مطلب اے ڈلاں وچ رکھیندن۔ ولا جتھاں اݙا بݨاوݨا ہووے نا، ہکی جا تے ڈھو کریندے نے، ہکی جا تے ولا امب تلوں، ٻتھے تلوں ٻہہ تے نا پیکنگ کریندن۔ پیکنگ شیکنگ کر تے ولا مطلب ٹرالی تے ایں شہر پڄائے ہونے، یا مطلب کوئی اتھوں ٹرک آیا، اگر رستہ ہے صاف تاں ٹرک آیا اوندے اتھوں چا ویندے، نہ تاں پچھے ٹرالی تے سٹے نے۔ سݨے سئیں، اے سئیں ساݙے پنجاب دا ماحول ہے وے ݙیکھو۔ اے باغ ہے، اے باغ تقریباً پٹی چکے۔ او جیڑھے ہن، تہاکوں کالا لیٹ جیڑھا اے تہاکوں ݙکھائے، چٹا لیٹ تہاکوں ݙکھائے۔ اے تقریباً ݙو وریٹن جیڑھیاں حالی اے کجھ تاݨی چلسن۔ اے نا حالی کجھ تاݨی ہنیں دی موسم ہے، حالی اے پٹیندے ودن وپاری وغیرہ۔ تے اڳوں تے او ڳئے، او اتھاں ݙٹھے، او اتھاں کھڑدے پن، اتھائیں امب کھڑن، ایہے چٹا لیٹ تے اپݨا کالا لیٹ۔ ایہے پچھے ہنیں کوں ولا پٹیسے لیبر، ولا پیک کریسے تے ولا پچھے پیکنگ دے بعد ہݨ شاید او اپݨا ریٹ we لڳدا پئے امبیں کوں، کیوں جو ہݨ موسم تھوڑا پچھے لیٹ تھی ہے نا، ہݨ ٻہوں امب کوں چاہت ہے، ہݨ لوک کمیندا پئے۔ تے ولا اڳلی ویڈیو انشاءاللہ آپاں بݨیسوں۔ میݙے چینل کوں لائک کریسو اتے بیل کے بٹن دبیسو تے ولا پچھے آپاں ٻی ویڈیو بݨیسوں انشاءاللہ۔ اے ݙیکھو بہترین نظارے ہن، اے قلفیاں لݙدا ویندا پئے۔ تے اڳلی ویڈیو تاݨی انشاءاللہ اساکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔